يارى تازا سين شين سين لام يشرح أبي صدر شين لام صاد ضاد طا ظا صاد طاب ضاد ألف ظا ألف عين غين همزة عين زا غين ضا صاد عين ضاد غين با عين دال تا غين زال همزة واو همزة يا فا قاف قاف واو قاف واو فا واو فا قاف لام قاف فا لام يا فا ميم حاميم لام ميم تاميم ठीक है अब आप लोग याद कर लीजिएगा।